برو نوید بالایشه. Oh my God، این طرف نیره، بیا اون طرف. سلام دوستای عزیز، امیدوارم جور باشین، صحتمند باشین، در هر گوشه دنیا که هستین خوش، خندان، آرام باشین. دوستای عزیز، امیدوارم که شوق نشته شین. ای اولین بار ما بله ویدیو خو آواز خو پر کدوم، چون از آوازم خود بدیم میه، اصلا خوشم نمیه که آواز خودیم گوش کنم و از او خاطر که استه ما زیادتر د بله ویدیوی خو آواز خو پر نمکدم. شمو انشالله از ای بعد ما ره حمایت کن که ما از ای بعد زیادتر کم طاقت بیگرم، کم ذره دلیر شونم، بیتونم که آواز خو پر کنم بله ویدیوی خو. امروز هم مو امدادی د سیتی. امروز روز بلک فرایدی بود. باز د زوال خو د شاپینگ رفته‌دی، اونایش ما ویدیو نگرفتم، از یادم رفته. یک خود بچه ها که استه که موری شاپینگ بیخی سخته، از چهار طرف جیغ شور که بابا بیا ایر سی کو، بیا اور سی کو، بیا ایر بیگری، کی بود، باز رش هم زیاد بود، دیگه نشد ما ویدیو بیگرم. باز از اونجا از رای خو که آمادی شاپینگ، امیته آماد د سیتی، سیتی تا شدی. دیگه مو کم وقت‌تر امدادی، ایطور که ما گرفتم کم دیرتر گرفتم. باز بازیچای دیگه هم بود اونجا که استه که برای بچای ریزه بود، اونا که استه سرگرم موکد بچای ریزه را، نفرای خود مخصوص نفرای امداد اونجی. باز اونا که استه امو بازیایی که برای روز بود اونا رو گرفت جمع کد. باز برنامه که برای شاو بود، برای چراغانی و بود، اونا رو که استه گفت که تابال شروع نشده، ساعت 8 بجه شروع میشه. دیگه د اول هم که استه برج نلا که استه اونجی د اول ویدیو که استه شمو دیدین که برج نلا که استه امو بازی که رسم رواج از خود اونجی که استه اور نشان داد. بعد از او بعد یک چند دقیقه بچای طرف طرف تا نفرات جمع شد که استه، تقریبا نفر خیلی زیاد امداد. هیچ باور نمکدم که ایقس نفر زیاد شنه، از خاطر که امو شاو هم که استه کم بارندگی هم افتاد، اما زیاد نه، 10 فیصد، 20 فیصد هم زیاد افتاد. دیگه یخ هم بود، زیاد یخ بود. اولا خیلی زیاد یخ بود که چون روز کم گرم بود، هیچ کس جاکت و چیزا نورداد، کلگی لوچ پوچ رفتاد. باز وقت که نفر زیاد شد، جمع جوش زیاد شد، گرم شد، اما مابین ازی خیلی گرم شد. باز یک آتش بازی هم بود، یا آتشی که داغ موکد و ایل ازو می‌زد، ایل ازو که پیسن رو روی از پیش روی می‌زد، دیگه تمام گرم میمادک. امی دیگه جایشم خالی، خیلی خوش گذشت. امی ما چراغانی که موگیم زیاد دوست دارم. یک درخت همیشه هر سال د کریسمس که استه، کلان ترین درخت کریسمس همینجی د ویکتوریا سکویر ادلاید که استه جور نه. باز د پیش امزی پروگرام هم همینجی بود. بعضی زیادتر فستیوال های دیگر هم که استه، برنامه که استه ایر همینجی می‌گیرن. دیگه امشو ما خبر شدم که اینجی لایتنینگ چیزای، فایرورک، باز آتش بازی هم داشته. دیگه ما خیلی زیاد از این چیزا خوشم میه، از خاطر گفتم دیگه میس نکنم، باید برم اینجی. دیگه جای همگیشم خالی، ما خیلی زیاد انجوای کدی. امید که شما از دیدن از این ویدیو انجوای کنین. اینجی هم همون نفرایی که برنامه آتش‌بازی را انجام می‌داد، بچه و دختر بود، هر کدامشی به نوبت خود نوبت نوبت میماد، برنامه داشته. باز اینجی پشت سر مو کلا نفر بود ششتد. مو از اول ده پشت سر بودی که از اونجی خیلی یخ بود، زیاد باد میماد که از چهار طرف. باز از او خاطر از اونجی بال شدی، آمدی ده پیش روی ششتی. باز اینجی ده مابین که ششتی کم نزدیکتر از آتش‌بازی هم شدی، خوب گرم شد کم ذره هوا. باز خیلی زیاد یخ گرفتد. باز اینجا هم که استه کلگی شیشتد. هر کس که ده پیش روی بود، کلانتر بود، قد شی بلند بود، اونا که استه خوب بود، کم ذره می‌دید. اگر کسی دیگه از پیش روی کم بال می‌شد، مثلا ویدیو می‌گرفت، دیگه می‌گرفت، مثل که یک دنه دختر ده پیش روی مو شیشتد اینجی، امی فیلم برداری نه، ای از کلگی ده بالتر خود خو می‌گرفت. باز آخر از یک نفر از پشت سر آمد، او را گفت ده نظریم که انجا شمو کم تا بیشین که دیگه هم کس از پشت سر سیل کنه. باز اینا که استه خیر بیدی امو نفر را که استه که گفت، اینا بخیر رای ازمو ر گرفته تقریبا. باز اینا تا شیشته که استه دیگه کلگی خیلی شوق داشت، خیلی ذوق داشت. مثل که ده کریسمس که استه، ده شاوی کریسمس، شاوی نیو ایر که استه، ده لب دریا اونجا که استه امی قدر رشکش بود، فکر کو اینمی شاو امینجا منمت رشکش بود. باز دیگه خیلی خوب تیر شد. جای شم خالی، ما که انجوای کدوم. البته بچای مه انجوای نکد. یار دو که استه ریزه شی که خاو رفتد، کلان شی دمی آخیر که فقط کم فایرورک شد زیاد، چون فایرورک شی زیاد قوی نبود، زیاد در صدا نداشت، باز زیاد نترسید، خوب شد، چون او از فایرورک میترسه. اینجی که اینا بازی می‌کدک، ای خیلی آواز خوب داشت، صدایش هم بلند بود، یک آواز خاصی داشت. باز از خاطر که متاسفانه که ما ویدیو ازی ر ده یوتیوب زدم، ای کپی رایت خورد، باز خیلی محکم ریستریکت زد. باز از خاطر بلده از ما مسیج آمد که استه که کپی رایت خورده، باز ما پس دیلیت کدم از اونجی. از خاطر گفتم که بیل آواز ازی ر بخی بند کنم، امو بهتره که ریسک خودم قبول کنم. دیگه آواز شی بند کدوم. اینال که استه دیگه فایرورک امی آخریش یه، دقیقه آخر شی که استه. کاش می‌تونستم آواز شی بلده شم بیلم که آواز شی هم توخ کنین، چون امو صدایی که اونجا اشتد، صدای از او ای امی فایر که می‌شد که استه، امی آتشا که بال مورفت، مثل از او یک رقص می‌کد تقریبا. باز کاش می‌تونستم بلده شم بیلم. دیگه شمو از بزرگواری خو ببخشین، از خاطر ویدیوی خو نتانستم بیلم که یوتیوب مر محکم می‌گرفت باز. ای هم بود ویدیوی امروز نیز. ما امید مونم که شما انجوای کده شین، ما خیلی انجوای کدی. امید مونم که شما هم کسته انجوای کده شین و از ای ویدیو لذت برده شین. تشکر زیاد از اینکه لایک مونین، سبسکرایب کدین، ویدیوهای مر سیل مونین. خیلی زیاد تشکر. از ای پیش کسته ما ده گپ نمی‌زدم، اما نوشتم کدم در ویدیو خود، تشکریم کدم از شما. ولی با زبان میگم از دل و جان تشکر خیلی زیاد که ویدیوهای از مر سیل مونین. ای هم بود ویدیو امروز از ما. تا ویدیوی دیگه شو و روز تمام شم بخیر. امید مونم که تا ویدیوی دیگه بازم که ما رو بینگرنین، جور و صحتمند سلامت باشین تا از ویدیوهای از ما دیدن کده مر حمایت کنین. تشکر زیاد.